20 دیاں کمپنیاں ہن، او 80% فیک ہن، ساریاں ݙو نمبر ہن۔ ݙو بڑے اہم سوال۔ اساں اگر زراعت دی ڳالھ کرنے ہیں تے ہمیشہ ہر ملک دے وچ جیڑھا کسان ہے او ریڑھ دی ہݙی۔ وسیب دے کسان دی ڳالھ کرنے ہیں تے ساݙے وسیب دے کسان دے حالات بالکل برے ہن۔ اگر تساں ڳالھ کر گھنو موجودہ کݨک دے حوالے نال، بجلیاں دے بلاں دے اگر تساں ڳالھ کر گھنو تاں ساݙے، کیونکہ اے 2024 دے الیکشن توں پہلاں نون لیگ اور پیپلز پارٹی دا ایہو ہی نعرہ ہے کہ اساں مزدور اور کسان واسطے کافی ساری بہتری گھن کے آسوں۔ تساں کیا سمجھدے، کیونکہ تہاݙا خود دا وی ہک زراعت نال تعلق ہے، تاں جیڑھے کسان دے مسائل کسان دے مسائل جݙݨ دا پاکستان بݨیا اڄ تک میں نہیں سمجھدا کہیں حکومت نے کوئی سیریس دی ڳالھ ہے۔ اگر اساں ملتان دے امب دی ڳالھ کرنے ہیں تے ملتان دا امب ایں ٹائم سوسائٹیاں، کالونیاں دی نذر تھیندا پیا ہے۔ یقیناً کہ ساݙا امب بیرون ملکاں تک ویندا ہے اور ملتان دے امب کوں اے اعزاز حاصل ہے کہ پورے پاکستان دے وچ اللہ رب العزت نے ایں دھرتی کوں، اے اتنی زرخیز دھرتی ہے کہ ایندا امب بڑا مشہور ہے۔ ایندے اتے وی کوئی ایکشن نہیں۔ اگر غریب آدمی کوئی ہک ککر کٹ لوے تاں اوندی پوری فیملی کوں ساری پنجاب پولیس چا کے جیل سٹیندی ہے۔ تے جیڑھے درختاں دے درخت ہزاراں دے تعداد وچ کٹیندے پئن، ایندے اتے وی کجھ نہیں تھیندا پیا۔ اے بڑا ظلم تھی۔ جیسے پروگرام دے آخری ہک توں ݙو بڑے اہم سوال۔ اساں اگر زراعت دی ڳالھ کرنے ہیں تے ہمیشہ ہر ملک دے وچ جیڑھا کسان ہے او ریڑھ دی ہݙی من سمجھا ویندا ہے۔ اگر اساں وسیب دے کسان دی ڳالھ کرنے ہیں تاں ساݙے وسیب دے کسان دے حالات بالکل برے ہن۔ اگر تساں ڳالھ کر گھنو موجودہ کݨک دے حوالے نال، بجلیاں دے بلاں دے اگر تساں ڳالھ کر گھنو تاں ساݙے، کیونکہ اے 2024 دے الیکشن توں پہلاں نون لیگ اور پیپلز پارٹی دا ایہو ہی نعرہ ہے کہ اساں مزدور اور کسان واسطے کافی ساری بہتری گھن کے آسوں۔ تساں کیا سمجھدے، کیونکہ تہاݙا خود دا وی ہک زراعت نال تعلق ہے، تاں جیڑھے کسان دے مسائل ہن انہاں کوں کیویں ݙیہدے وے؟ کسان دے مسائل جݙݨ دا پاکستان بݨیا اڄ تک میں نہیں سمجھدا کہیں حکومت نے کوئی سیریس سوچا ہو۔ کوشش تھئی ہے، 2013 وچ ہک کمیٹی بݨی ہے، شہباز شریف صاحب نے بݨائی ہے کہ ساݙی اے جیڑھی ہے زراعت the industry او کیوں باقی دنیا توں پچھے۔ مثلاً انڈیا دے اساݙی کمیٹی بݨی، میں ہی کمیٹی دا ممبر ہامی، اساں بہت پچھے ہسے، ہر لحاظ نال پچھے ہسے۔ میکوں اے ݙسو بھئی اے ملتان وچ ریسرچ سینٹر ہے کپاہ دا اتنا وݙا، ارباں روپے the fund ہے، کوئی ہک ورائٹی بݨائی ہووے، کوئی سارے وسیب کوں کوئی ہک انہاں دا ایہو جیہا ݙتا ہووے، پھل یا بیج ݙتا ہووے یا بیج بݨایا۔ ساݙی جیڑھی بیج دیاں کمپنیاں ہن، او 80% فیک ہن، ساریاں ݙو نمبر ہن۔ زراعت کیتے میں ریکویسٹ کریساں بی بی مریم صاحبہ کوں، شہباز شریف صاحب کوں وی کہ ایندے کیتے سرجری چاہیدی ہے۔ ساݙا مستقبل ساݙا زراعت ہے۔ اگر 70% ساݙے زرعی لوگ ہن، اگر اے خوشحال تھیسن تاں پاکستان خوشحال تھیسی، لیکن ایندے تے توجہ ٻہوں گھٹ ہے۔ ایندے توجہ ہونی چاہیدی ہے۔ ساݙے کساناں کوں وی لیٹسٹ جدید فارمنگ طریقے تے ونڄݨا چاہیدا ہے، روایتی طریقے چھوڑ کے، پراݨے طریقے چھوڑ کے انہاں تے ونڄݨا چاہیدا ہے۔ خاص کر جیڑھے اڄ کل پڑھے لکھے لوگ ٻال آندے پئے ہن، بڑی لیٹسٹ انہاں نے ٹیکنیک اپنائی ہے تے اوندے نال بڑا فائدہ بھی تھیندا پیا ہے۔ لیکن حکومتی سطح تے میں ݙیکھو نا، بدقسمتی ہے کہ چاول کاشت کریندے ہن تے ہک سال ریٹ لڳ ڳیا، اساں سارے چاول پیچھے بھڄ پوندے ہیں۔ جے ہک سال چاول the rate نہیں تھیا، اساں سارے چاول چھوڑ ویسوں تاں کپاہ پھٹی دے پیچھے لڳ ویسوں۔ وہ ٻئے سال پھٹی دا حال برا تھی ویسی۔ ایک کیلکولیشن ہونی چاہیدی ہے کہ فلاں ضلع وچ اتنی کپاس ہونی چاہیدی ہے، اتنا چاول ہونا چاہیدا ہے، اتنی مکی ہونی چاہیدی ہے، اتنا آلو ہونا چاہیدا ہے۔ او کیلکولیشن نال جو ساݙی ڈیمانڈ ہے پبلک دی، اوں ڈیمانڈ دے مطابق کاشت ہونا چاہیدا ہے۔ ول گورنمنٹ کوں ایسا کوئی سسٹم بݨاوݨا چاہیدا ہے کہ ایک ریٹ مقرر ہے نا جیڑھا، او ریٹ the کم از کم کسان کوں اوندا معاوضہ ملݨا چاہیدا ہے۔ ہݨ کݨک دا 4000 روپیہ، 3900 ریٹ ہے اور 2100، 2200، 2300، غریب کسان سارے دے گھراں وچ کݨک پئی ہے اور اڳلے سال ہر بندہ کݨک گݙیسی اتنی او کھاوݨ جوڳی، ول گورنمنٹ ٻاہروں منگویسی۔ تو اے جیڑھا نا مس کیلکولیشن ہے ساری، اے سارے طریقہ کار ساݙے غلط ہن، انہاں کوں ٹھیک کرݨا ہوسی۔ کسان پس ڳئے، کسان کول تاں بجلی دے بل دے پیسے ہی کوئی نہیں۔ انڈیا وچ ٹیوب ویل فری ہن یا انہاں کوں ایک لمٹ تک فری بجلی ملدی ہے۔ ساݙے تاں کسان، کم از کم گورنمنٹ کساناں کوں، بی بی مریم نے جیویں اعلان وی کیتا، میں سمجھدا اینکوں لارج سطح تے ودھایا ونڄے، ٹیوب ویل فری لا کے ݙیون جیڑھے سولر ہے۔ فری نہیں لا کے ݙیندے، کم از کم 75% سبسڈی ݙے ݙیون۔ کساناں کوں بجلی سستی مل ونڄے، ٹریکٹر گرین سکیم شہباز شریف صاحب نے جیڑھی شروع کیتی ہوئی ہئی، او ول شروع ہوئے۔ ایویں ہنگامی بنیاداں تے انڈسٹری سمجھ کے اینکوں ریلیف ݙیسن تے کسان زندہ بچسی، نہیں تے کسان زمیناں ویچ ویچ کے ول او گزارا کریسن، ٻیا تاں کجھ نہیں۔ بڑے افسوس دی ڳالھ ہے، اگر اساں ملتان دے امب دی ڳالھ کرینے ہیں تے ملتان دا امب ایں ٹائم سوسائٹیاں، کالونیاں دی نذر تھیندا پیا ہے۔ یقیناً کہ ساݙا امب بیرون ملکاں تک ویندا ہے اور ملتان دے امب کوں اے اعزاز حاصل ہے کہ پورے پاکستان دے وچ اللہ رب العزت نے ایں دھرتی کوں، اے اتنی زرخیز دھرتی ہے کہ ایندا امب بڑا مشہور ہے۔ ایندے اتے وی کوئی ایکشن نہیں۔ اگر غریب آدمی کوئی ہک ککر کٹ لوے تاں اوندی پوری فیملی کوں ساری پنجاب پولیس چا کے جیل سٹیندی ہے۔ تے جیڑھے درختاں دے درخت ہزاراں دے تعداد وچ کٹیندے پئن، ایندے اتے وی کجھ نہیں تھیندا پیا۔ اے بڑا ظلم تھئے ملتان دے نال، خاص کر انہاں کالونی آلیاں نے۔ ݙیکھو نا، اے دنیا دا سب توں بیسٹ، بہترین، لذیذ، خوشبودار امب ملتان دا ہے۔ اور دنیا دے خطے وچ کہیں وچ نہیں پایا ویندا جیڑھی نعمت اللہ نے ملتان کوں ݙتی ہے۔ بدقسمتی اے ہے کہ کئی ہزاروں مربعاں ڈی ایچ اے وچ چلے ڳئے، اجڑ ڳئے۔ ول رہی کھہی کسر سٹی آلے نے، سٹی ہاؤسنگ سکیم نے کئی مربع نال، ایندے نال ٻئی وی ٻہوں ساری سکیماں ہن جنہاں نے باغات کٹ کے اتھے جناب عالی اپݨی ہاؤسنگ سوسائٹیاں بݨائیاں ہن۔ اے ظلم ہے۔ ایندے پابندی ہووݨی چاہیدی ہے۔ اور اصل مسئلہ ہے کہ طاقتور لوگ آندن، او اتوں فیصلے کرویندن تے غریب کسان مجبور تھی ویندا ہے۔ جینکوں ہک کلے وچوں لکھ روپیہ سال دی آمدن نہیں تھیندی، تے اوندا کلہ کروڑ، 1.5 کروڑ دا وکدا ہے، او آہدا چلو میں اے ویچ کے تے ٻالاں کوں کوئی دکان بݨا ݙیواں، کوئی فیکٹری بݨا ݙیواں، روزی روٹی تاں ایویں نہیں لبھدی پئی۔ بہرحال، اے پابندی ہووݨی چاہیدی ہے، بڑے سخت ہووݨی چاہیدی ہے۔ خاص کر جنہاں نے اے کالونیاں بݨائیاں ہن، کم از کم سپریم کورٹ کوں، ہائی کورٹ کوں، ساݙی گورنمنٹ کوں، ساݙے اداریاں کوں اے پابندی انہاں تے لاوݨ، انہاں توں جرمانہ کرݨ بھئی او اتنے، جتنے ایکڑ باغ کٹیا ہے، ایں توں ڈبل باغ اتھے لا کے ݙیوݨ۔